رحمان رحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گلزار د خپل لیکچر سره حاضر ده امید ده خبري نن مونږه ډایریک اینڈ انډایریک سپیچ کم ده کم سره ازي پاغي باندې لګ باس کو نو راځي خپل کلاس طرف ته پاغي دا سرولز دي هغه داسې دي چې را پریزنت ټینس کم ده نو بیکمز پاسټ که مثال په تور دا ډایریک سپیچ کم ده دا به پاسٹ کی دا کلم گا اینڈ ڈائریک تاڑا ہوں دا بہ ست جی و پریزنٹ کی نہیں دا بہ پاسٹ جی لکھا مثلاً گوری عائشہ سیڈ آئی رائٹ اے لیٹر عائشہ وہی چیز ما از خط لکھم نو چی مونگا آگے ہما تک ہوئی لکھو جزے وستا اس طرح ماں نو مطلب دارے چی اینڈ ڈائریک سپیچ شو عائشہ سیڈ دیٹ شی روٹ اے لیٹر زتا استیم اگے ماتے ویلا او زتا استیم چ عائشہ وئی چ ما خط ولی کو ٹھیک شو نو نمبر ایک رولز دا شو چ کلا پ پریزنٹ ٹینس کیو دا نو دا با اوڑی پاسٹ ٹینس دا دویم نمبر چ کم دے نو پاسٹ ٹینس بیکمز پاسٹ پرفیکٹ وس مطلب دا دا پریزنٹ کی پاسٹ تا اوڑی دا با پاسٹ کی نی بیا بسی دا پاسٹ پرفیکٹ تا اوڑی نو علی سیڈ آئی باٹ اے پین یسٹرڈے علی ویلا چیرا ما پرون یو پین واغستو نو چوز بدام چر تاڑو دب پاس پرفیکٹ تاڑو علی سیڈ دیٹ ہی ہیڈ باٹ اے پین دا ڈے بیفور یسٹرڈے دا دا ما رولز مارو سے لکھ لی یسٹرڈے او یا ٹمارو دا ستا بدلی کی دیٹ دس اغما دل تے لکھ لی اس پر ایکسپلین شی مخی تفرا شی ہو وہی چیرا علی سیڈ دیٹ ہی ہیڈ باٹ اے پین دا ڈے بیفور ٹھیک شو بل درم نمبر رول زمو سری سره چر مثال په تور پریزنٹ کنٹینیوس ٹینس نو هغه به صحیح اوا بدلی کی بیکمز پاسٹ کنٹینیوس پریزنٹ کنٹینیوس هغه به ستا بدلی کی اب پاسٹ کنٹینیوس یا کنٹینیوس بدلی کی لکه مثلا احمد سید آئی ایم گوئنگ ٹو پشاور احمد سے ویلا ز پشاور دزم نو دا بسنګ بدلی کی ګوره احمد سید دیٹ ہی واز گوئنگ ٹو پشاور دلتا آئی ایم دے نو دلتا ہی واز گوئنگ ٹو پشاور چاغا پشاور تا تلے دے یا روان دے دغشانی بل چکم دے پاسٹ کنٹینیوس وس ہوں پریزنٹ پاس تا بدلو پاس پاس تا بدلو پاسٹ کنٹینیوس بیکم پاس پرفیکٹ کنٹینیوس نو دا پاس کنٹینیوس پر بدلی گی پاس پرفیکٹ کنٹینیوس تا لگا مثلا سنگا جان سیڈ آئی واز پلینگ کرکٹ دا یو سینٹینس تے ڈائریکٹ چہرا مطلب دارے جان ویل چی میں کرکٹ کھیل رہا تھا نوز دلتا سرے اس بتا چھپنگا بدلو انڈائریکٹ نو سمجھ جان سیڈ دیٹ ہی ہیڈ بین پلینگ کرکٹ نو پاسٹ کنٹینیوس پاسٹ پرفیکٹ کنٹینیوس تھا چینج ہو دا زم سر ابل رولز جو رول نمبر فائیو دے چھ پریزنٹ پرفیکٹ اس دا خود پا سادہ خبر ہوگا نو پریزنٹ پرفیکٹ بیکمز پاسٹ پرفیکٹ ٹھیک شو چیرا پریزنٹ پرفیکٹ ٹینس کم دے نو دا با پاس پرفیکٹ دا بدلی کی لکھا مثلا سنگا کمال سیڈ آئی ہیو ڈن مائی ہوم ورک یو الگ تے کمال اگر وہ چیرا مخپل ہوم ورک کڑے دے ٹھیک شو کہنا دا زمان سے پریزنٹ پرفیکٹ ٹینس شو نو اس گو رہی چی دا پاس پرفیکٹ سنگ بدلی کی کمال سیڈ دیٹ ہی ہیڈ ڈن ہیز ہوم ورک ہی ہیڈ ان ہیو او ہیڈ چی ہی ہیڈ ڈن ہیز ہوم ورک آغا خپل ہوم ورک کڑے وہ دا زمو سرا رول نمبر فائیو سو رول نمبر سکس ترازو رول نمبر سکس دس دے چی پریزنٹ پرفیکٹ کنٹینیوز لگتا سادہ پرفیکٹ اس پرفیکٹ کنٹینیوز بیکمز پاس پرفیکٹ کنٹینیوز نو مطلب دارو چیرا دا پریزنٹ پرفیکٹ کنٹینیوز پہ بدلی کی چرتا دا پاس پرفیکٹ کنٹینیوز تو بدلی کی لگا مثلا سنگا ہی سیڈ آئی ہیو بین ریڈنگ دا بک مو بدے بوئی ہوگا نا چہرا ہیو ہیز لگی بین لگی ہو تو ور دا فسٹ فارم سر آئی این جی لگی نو ویچ ہی سیٹ آئی ہیو بین ریڈنگ دا بک وز دا سنگا پاس پرفیکٹ کنٹینیوس تو بدل چو نو وہی چہرا ہاں آگے بھی کیے ہیئر کھڑا دے ہاں بہرحال ہی سیٹ دیٹ ہی ہیڈ بین ریڈنگ دا بک مطلب دا شو چپدی سے کہ منگا دا آغا ہی براولو دلتا او ددی ہیو پدے بارے مونگا سو لگو ہیڈ بو لگو نور دا وقائے سینٹنس سکم دے زکا چھے مونگ دلتا بارو چھے پریزنٹ پرفیکٹ کانٹینیوز بو بدلی کسی تا پاس پرفیکٹ کانٹینیوز تو نو ہیڈ بین ببیا مونگ لگو دلتا بگی ہیڈ بلی گی
او ریڈنگ دا بوک ٹھیک شو اوس مثال پتور سینٹنس پا کی شل او ویلو نو ویل او شل پا کی بس کیگی اغبا وڈ بلگی داگی بزے وانی بس لگی دا ب چینج کیگی وڈ تا لگا مثلا سنگا ہی سیڈ آئی ول گو ٹو لاہور ٹمارو نو دا بو سنگا بدلی کی گورا ہی سیڈ دیٹ ہی وڈ گو ٹو لاہور next day tasmawi chida tomorrow yesterday da badli ginda milan dilikli padiyo posho ubaral deita gore kamis da sentence milikala nare no gore da rule is dakai chi present perfect continuous becomes past perfect continuous the past perfect da badli ginda malikala chi he said I have been reading the book nil da he had been reading the book tik shwa da zamusara so rules yo pak akhir rules patre number 8 چکما یونیورسل ٹروت چکم دی نگور یونیورسل ٹروت دے تو جبنگا مسلم حقیقت چی اب پس یہ بانی پا دی گا اس ہم حقیقت کی اگا نہ بدلی گی ڈیشو لکا مثال پتہ اور دی ٹیچر سیڈ دی سن رائزز ان دی ایسٹ نو دا شان بی دی ٹیچر سیڈ دیٹ دی سن رائزز ان دی ایسٹ نور دی مشرق نہ راخی جی نو اگا راخی جی اگا نہ بدلی گی لحاظ دے تو یونیورسل ٹروت وئی دا پخپل زبانی دی ٹیچر سیڈ دیٹ then became prayer the teacher said that the sun da bakhpal pakhpal zebani wapas paji the sun rises in the east tik shop bias is union bagidari de dogore chera da yesterday or today tomorrow next month this these here now last week das ta badli gi nagor yesterday che kamira badli gi the day before da chikala padarik speech ki se shau yesterday un da the day before da mu badlao ٹوڈے پہ کیوں نو دا بونگا دیٹ ڈے تا بدلاؤ ٹمارو پہ کیوں نو دا بونگا ستا ویو دا نیکسٹ ڈے دا پاگی تا بدلی گی نیکسٹ منتھ یا نیکسٹ ایئر پہ کیوں نو ستا بدلاؤ دا فالوئنگ منتھ یا دا فالوئنگ ایئر دا بدی تا بدلی گی دگا شانی دس سکم دے نو دا با دیٹ تا بدلی گی دیز با دوست تا بدلی گی ہیئر با دیئر تا بدلی گی ٹھیک شو کہنا زکا ناؤ چکم دے دا با دن تا بدلی گی لاسٹ ویک یا لاسٹ منتھ پہ پریویس یا دا ویک بیفور دا بدلی گی لگا دا دیسی دی کنا دا سیونا بدلی گی دیسی دا دی مطلب دا شو چی دا دا دو سپیچ دی یو ڈائریکٹ دی یو ان ڈائریکٹ دی مطلب دا رہے ما پا یو زیگی یو خبر واوری دا او دا زبل چاہتا ویم پا بل زیگی نو زکا دا چینجز پا کدی سی رازی نو انشاءاللہ چی پا یو شو بھئی دومره سګران پکې نشو چې لکه معمولی ټیکنیکلټی پکې د لکه سوچ پوه تکې نور پکې سګران نشتا امید ده چې تاسو پوه شئ کنه نو بیا مطلب دار چې تاسو کولای شئ نیکسټ لیکچر پورې زاد غوړم الله پامان